بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد المبعوث رحمة للعالمين، وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، منی براتاں، اے مرچی مئے سیمی مجلس ایں، ما جنازہ احکامانی بارہ ءَ ہبر کنیں۔ و مرچیگیں مسائل احکام میں اولی چیز غسل جنازہ ایں۔ جنازہ غسل چے ڈول ءَ دئیگ بیتیں؟ کپن چے ڈول ءَ کنگ بی؟ و جنازہ گما روگ قبرستان ءَ۔ اے سئیں مسائل ءَ مرچی ما ہبر کنیں انشاءاللہ۔ و مرچی کے موضوع میں اولی غسل دئیگ میت ءِ۔ میت ءِ غسل دئیگ واجب ایں۔ واجب ایں مسلمانانی سرا میت ءَ وتی غسل دیاں۔ چیا صحیح بخاری و مسلم ءَ حدیث ہستا، ابن عباس روایت کنتے، ہمے مرد کہ ہشتری لگت کنتے حج ءَ، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، اغسلوه بماء وسدر۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم امر دنتے کہ غسلی بدیے۔ بزاں غسل واجب ایں، چیا نبی صلی اللہ علیہ وسلم امر داتا۔ و دومی حدیث صحیح بخاری و مسلم ءَ ہستے، وہدی نبی صلی اللہ علیہ وسلم جنک وفات کنتے، گڑا جنینان واسطہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی، اغسلنها ثلاثا او خمسا او سبعا او اکثر من ذلك ان رأيتن ذلك۔ نبی صلی اللہ علیہ وسلم جنینا امر دنتے کہ آئی جنکا غسل بدینتے۔ گڑا غسل منی دوستا واجب ایں۔ میت مرتے، مسلمانان سرا واجب ہمشے آئی غسل بدینتے۔ بلے غسل طریقہ چی ڈول ایں؟ غسل طریقہ منی دوستا، میت اگہ مرتے، ہمی تختی، ہمی جاگہ بیارنتے کہ ہمدا غسل دئیگ بنتے میت، واپیننتے ہمی جاگہ، یا برے آئی ستر بکننتے۔ مردین ستر، آئی ناپگا دا کونڈا، دا پچی، اگاں چرک ڈولی چیزے پتائی ببیتے۔ و جنین آدم، آئی دا سینہ چی، دا پادا، چو گودی آئی سرا پر بدینتے۔ اے ڈول ءَ یبری ستر کنگ ببیتے میت، چرے ستر کو خلاص کو، نی شروع کنتے آئی غسل دئیگا۔ آئی غسل دئیگ طریقہ چطور ایں؟ انی میت وپتا نا، میت ءَ یبری چو چست بکنتے پورا نادینیتے۔ چطور اگر نادینے بیماری چیزے چطور نادینے چو چست کنے، چو چست بکن، نادینے کے ڈول طریقہ ءَ آئی لاپا زور پہ بکنتے۔ لاپا زور پہ بکن تاکہ اگر نجاسے چیزے آئی لاپا ہستی در بیئتے۔ بلے پہ ترندی انا، پہ آرامی۔ چو بنادینیتے کمو، اگر دو مردم بینتے، یکی چو لاپا زور پہ کن، اگر چیزے آئی لاپا ہستی کچرے چیزے نجاسے در بیئتے۔ چرے اے خلاص کو پدا بواپینیتے۔ و ہمے جاگہ ءَ، لاک بوج جاگہ ءَ، پیشاپ جاگہ ءَ صفا بکنتے۔ پچی اگاں چیزے وتی دست ءَ بپتائی بی، ہمے مردم کہ غسل دنتے، آئی لاک بوج جاگہ ءَ او پیشاپ جاگہ ءَ صفا بکنتے۔ صفائی کو خلاص کو، نی آئی ءَ وضو بدن۔ بچے انسان چطور وضو کنتے نماز واسطہ؟ نبی چی صلی اللہ علیہ وسلم صحیح بخاری و مسلم ءَ گوشتے، ابدأن بميامنها ومواضع الوضوء۔ گوشتے آئی وضو بدیے، میت ہمے ڈولا کہ تو وضو کنے، میت ہمے ڈولا وضو دئیگ ببی، یا برے آئی دوئیں دستاں شودیتے، پدا آئی دیما چرے، او آپاں آئی دپا مان کنتے، آئی پونزا۔ چی اگاں آپاں آئی دپا و پونزا مان کنے، پدا در کائنتے۔ آ مرتا نیستی چیزے آئی جان توکا بداریتے، اگاں آپ مان کنگ باں، آ در کائنتے، پدا آپ جہلا چی پدا نجس بیتے۔ چرے؟ چے کنتے گڑا وتی لنکوکا پچی پتائیتے۔ گلگل جاگہ ءَ آئی دنتانا اگاں دپا چو بمشیتے۔ پونزے بھی ہمے ڈولا، پونزا چو ڈنا چی دا صفا بکنتے۔ آپ مان مکنتے۔ آئی پونزا او آئی دپا آپ مان کنگ مبیتے۔ چرے؟ پورا وضو دا خلاص کو، نی راستی کپے بشودی۔ راستی کپے بشودیتے، پدا چپی کپا سئے رندا بشودی میت، ہمے ڈولا غسلی بدن۔ سئے رندا غسلی بدنتے۔ کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہمیں کہ ما پیش کو صحیح بخاری مسلم، گوشتے اغسلنها ثلاثا، سئے رندا غسلی بدیے۔ اگاں تو چارے میت انگا صفا نہیں پہ صحیح غسلا، او خمسا، اگاں پنچ رندا غسلی بدے، او سبعا، ہفت رندا غسلی بدے۔ چیا انچیں میت ہستے بلکہ ایکسیڈنٹ بیتا، آئی جاگہ باز ہون پرے، باز چیز پرے، صفا نہ بیتے، سئیں شوداں، سئیں غسلاں صفا نہ بیتے۔ چرے سئے رندا، اگاں پنچ رندا، اگاں ہفت رندا، ہمینچو تو گندے یعنی میت صفا بیتا، خلاص۔ بلے چی پہ وتر، وتر معنی ہمشی، یا سئے رندا، اگاں پنچ رندا، اگاں ہفت رندا، اگاں نہ رندا، اگاں 11 رندا، دو رندا انا چیئے، بلکہ دو غسلی دے صفا بی، گڑا یکی شود کو صحیح بکنی۔ اگاں پنچمی غسلہ صفا بی، پنچمی کا پروا نہیں۔ اگاں چارمی کا صفا بی، دگہ یکی بکنی، تاکہ وتر سرا اے سنت نبی صلی اللہ علیہ وسلم ہمشی کہ وتر سرا شود غسل دے بیتے۔ غسل دا، و نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے، گوشتے، "واجعلنا في آخر الغسلة كافورا أو شيئا من كافور۔" و ہمیں آپانی توکا کنر تاک مان کنگ بہ بیتیں، کنر تاک دروشم تے مان کننتے نا، ہمیں آپانی توکا یک غسلی توکا کنر تاک مان بہ بی گوں۔ کنر تاک مان بہ بی، ہمیں گج کہ کنر تاک آپانی برزیں، ہمیں گجاں گو اگاں مردین آئی ریشاں بشودتے و آئی میداں جہلے آپاں مزیرتے کنر تاک، چیا کنر تاک باز ماننتے نا۔ اگاں آپاں زیرتے کنر تاک درو پترنتے آئی ریشانی میدان توکا گڑا در نیانتے، برزے گجاں بزیر و علماء فرمائنتے، ہمشاں گو بشودتے۔ او نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے، گوشتے، "واجعلنا في الغسلة الأخيرة كافورا أو شيئا من كافور۔" کافور بوئے ہستیں۔ آ مردم کہ شتا غسلی داتا، آئی گندنتے دمان کننتے ہمیں چیزا۔ اے بوئے چو خوشبوئے، آخری غسلہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنے، گوشتے ہمشی مان کنے گو۔ آخری غسلہ اے مان کنگ بہ بیتیں گو۔ علماء فرمائنے گوشتے اے چیا اختیار کتگے کافور، کافور یا بری گوشتے سارتے۔ وہدے کہ آپائی کنے چو آپ سارتے ہمیں واسطہ۔ او دومی چیز چو بوئے کمو ترندے۔ وہدے کہ میت قبر کنگ بیتے تاکہ کرم و مور چوشیں چیز آئی کرا میائنتے مورنتے۔ ہمیں واسطہ کافور آئیے ہمیں آپاں مان کنگ بہ بی۔ او جنین، جنین اگاں غسل دینتے، سنت ہمشیں، غسل داتے خلاص کتے، غسلا چہ رند پہک کنگ بہ بیتے، خشکی بکننتے میتا پچیا گوں، اگاں چیزیا گوں۔ جنین سنت ہمشیں سئے مٹی بکنن جنین سرا۔ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ جنک وفات کنتے، صحیح بخاری مسلم ہستے، حدیث ام عطیہ، گوشتے ما آئی سر سئے مٹ کتا۔ آئی سر ما سئے مٹ کتا، سئے مٹ کنگ بہ بیتے و پشتا دور بدینتے آئی مٹا جنینے۔ صحیح بخاری و مسلم حدیث ہستا۔ غسل خلاص کتے، آئی ہشک بکننتے انچو مگو، پچی گما، اگر چیزی گما، او بلے اگاں بو آئی جننتی بھی شریں، یکے انتر کاری مثلاً سینٹ کاری تے وتی میتا جنتے، ای بھی شریں۔ چیئے صحابہ رضی اللہ عنہ وصیت کتا کہ آیاں انتر بو بجننتے۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہمیں مرد کہ وتی احرام حالت وفات کا فرمائنی، "ولا تطیبوا"، گوشتی شی بو مجنے، خوشبو مجنتے، چی احرام حالت مرتانا جائز نہیں۔ بلے شیا چی ظاہر ہے حدیث آ کہ بغیر احرام حالت میری سنت ہمشی کہ آئی خوشبو بجننتے۔ و انس رضی اللہ عنہ وصیت کنتے کہ پورا یہ جانا خوشبو بجنتے، بو انتر بجنا۔ وہدے کہ وفات کا پورا انتر بجنتے، اے شریں چیزے۔ میتا انتر بجننتے۔ اے تقریباً یعنی مختصر ہمیں ڈولا غسل دے بیتے میت۔